ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 12-ئاينىڭ 8-كۈنى، ۋەتەندىشىم. ۋەزىيەتتىن ئېيتىدىغان بولساق، بۈگۈنلەردىن، يا تۈنۈگۈن، 7-كۈنى بىر كۈننىڭ ئىچىدە ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك ئۈچ پارچە قانۇن لايىھە ماقۇللاندى ئاۋام پالاتاسىدا. بۇ، ئەلۋەتتە، سىز بىز ئالقىشلايدىغان ئەڭ بۈيۈك ھەرىكەت. قوللايمىز دۆلەت مەجلىسىنى، دۆلەت مەجلىسى ئەزالىرىنى ھەم قوللايمىز. بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىمى، ئۆتكەندە تۈنۈگۈن سىلەرگە سۆزلىدۇق، ئاقساراي بىرىنچى بولۇپ ئەمەس، بەلكى ئاخىرقى قېتىم بېكىتىش بولسا كېرەك، ئۇيغۇرلارغا قاراتقان خىتاينىڭ سىياسىتىنى ئىرق يوقىتىش سىياسىتى ياكى ئىرق يوقىتىش ھەرىكىتى دەپ ئېلان قىلدى باياناتچى جېن پساكى. بۇ قېتىم ئەمدى دۆلەت مەجلىسىدە ئۈچىنچى قول رەھبەر نەنسى پېلوسى خانىم ھەم شۇنداق ئىرق يوقىتىش سىياسىتى ياكى خىتاي ئۇيغۇرىستاندا ئىرق يوقىتىش سىياسىتى ئېلىپ بېرىۋاتىدۇ، دېدى. ئەمدى شۇنىڭدىن شۇنداق خۇلاسە چىقىرىمىزكى، ئىرق يوقىتىش، خىتاينىڭ ئۇيغۇرىستاندا ئېلىپ بېرىۋاتقان سىياسىتىنىڭ ئىرق يوقىتىش ئىكەنلىكى. مەن ئويلايمەنكى، ھەم شۇنداق بولۇشىنى ئۈمىد قىلىمەنكى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى ۋە تاشقى سىياسىتىدە ئاساسىي جەھەتتىن بېكىتىلدى دېيىشكە بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ ئۇيغۇرلارنىڭ سىياسىي ھاياتىدىكى ئەڭ زور ۋەقەدۇر. ماۋزۇ مۇنداق، ۋەتەنداشلىرىم. شۇنىڭغا مۇناسىۋەتلىك لېكسىيەلەر، ماۋزۇ مۇنداق. ئامېرىكا تەرەپ جۇڭگونىڭ تەيۋەننى قوراللىق بىرلىككە كەلتۈرۈشىگە تەھدىت سالدى. جۇڭگو تەرەپ جاۋاب قايتۇرۇپ، جۇڭگونىڭ تەيۋەننى بىرلىككە كەلتۈرۈشىنى توسۇۋالغىلى بولمايدۇ، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 8-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېننىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان ئامېرىكا، رۇسىيە دۆلەت باشلىقلىرى ئېكران سۆھبىتىدىن كېيىن ئاگاھلاندۇرۇپ، مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا مۇمكىن بولغان بارلىق تەدبىرلەرنى قوللىنىپ، جۇڭگونىڭ تەيۋەنگە قوراللىق ھۇجۇم قىلىشىنى ۋە رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشىنى چەكلەيدۇ. 12-ئاينىڭ 8-كۈنى جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا جاۋاب قايتۇرۇپ، مۇنداق كۆرسەتتى: تەيۋەن مەسىلىسى بويىچە ئامېرىكا خېلى ۋاقىتتىن بېرى تەيۋەنگە مۇناسىۋەتلىك خاتا سۆز ئىبارىلەرنى تارقىتىپ، تەيۋەن مۇستەقىلچىلىرى گۇرۇھىنىڭ خورىكىنى ئۆستۈرۈپ قويدى. جۇڭگو تەرەپ بۇنىڭغا قەتئىي قارشى تۇرىدۇ. باياناتچى ۋاڭ ۋېنبىن يەنە مۇنداق تەكىتلىدى: چوڭقۇر سەمىمىيىتىمىز ۋە بارلىق تىرىشچانلىقىمىز بىلەن تەيۋەننى تىنچ يول بىلەن بىرلىككە كەلتۈرۈشنى خالايمىز. لېكىن تەيۋەن مۇستەقىل كۈچلىرىنىڭ بۆلگۈنچىلىك پائالىيەتلىرىگە ۋە چەت ئەل كۈچلىرىنىڭ ئارىلىشىشىغا نىسبەتەن جۇڭگو تەرەپ ئەلۋەتتە جاۋاب قايتۇرۇپ، دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە زېمىن پۈتۈنلۈكىنى قوغدايدۇ. مەن يەنە شۇنى تەكىتلەيمەنكى، دېدى باياناتچى ۋاڭ ۋېنبىن، جۇڭگونىڭ بىرلىكىنى ئىشقا ئاشۇرۇشىنى توسۇۋالغىلى بولمايدۇ. تارىخنىڭ ئېقىمىنى ھەرقانداق كۈچ ۋە ھەرقانداق دۆلەت توسۇپ ئالالمايدۇ ۋە ئۆزگەرتەلمەيدۇ. تارىخنىڭ ئېقىمىغا سىلەر ۋەكىللىك قىلامسىلەر، جۇڭگو كومپارتىيەسى؟ نېمە، تارىخنىڭ ئېقىمى دېگەن نېمە؟ زادى قانداق گەپ؟ ئەش، دۇنيا كىنو. ئاقساراي تور بېتىدە مۇنداق خەۋەر تارقاتتى. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان 7-كۈنى ئاقسارايدا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا، ئەگەر رۇسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلسا، جۇڭگو ئوخشاش بىر ۋاقىت تەيۋەنگە قوراللىق ھەرىكەت قوللانسا، ئامېرىكا قوشما شتاتلىرى تاقابىل تۇرۇشقا تەييارلىنىپ قويدىمۇ دېگەن سوئالغا جاۋاب بەرگەندە، دۆلەت بىخەتەرلىكى مەسىلىسى جاك سالىۋان مۇنداق جاۋاب قايتۇردى: ئامېرىكا مۇمكىن بولغان بارلىق قوپۇزى ۋە دىپلوماتىك پائالىيەتلەرنى قوللىنىپ، جۇڭگونىڭ تەيۋەنگە تاجاۋۇز قىلىشىنىڭ ئەبەدىي يۈز بەرمەسلىكىنى كاپالەتكە ئىگە قىلىدۇ. دېمەك، تەيۋەن بوغۇزىدا سېنىڭ ئۇرۇش قوزغاش ھوقۇقۇڭمۇ يوق. ئۇرۇش قىلىش ئۇ بۇ ياقتا تۇرسۇن، مەسىلەن، ئۇرۇش قىلىش ئۇ بۇ ياقتا تۇرسۇن، ئۇرۇش قىلىش ھوقۇقۇڭمۇ يوق. ئەبەدىي تەيۋەنگە قوراللىق تاجاۋۇز قىلماسلىقنى كاپالەتكە ئىگە قىلىدۇ. شۇنداقلا ئۇكرائىنانىڭ تاجاۋۇزغا ئۇچرىشىنىڭ ئالدىنى ئالىدۇ. داۋامىنى ئاڭلايسىز لېكسىيەلىرىمىزدىن، ۋەتەنداش.